وزیر داخلہ بلوچستان میر ضیاء اللہ لانگو ءَ کابل جان ہوٹل ءِ مالک ہاشم خان نورزئی ءِ کوش ءِ ویل ءِ نوٹس زرتگ۔ معاون برائے داخلہ بابر یوسف زئی ءِ ردا وزیر داخلہ ءَ متعلقہ حکام ءَ چہ ویل ءِ تفصیلی رپورٹ لوٹ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءَ فتنہ الہندوستان ءَ چہ سیادی داروکیں ناشرکارانی ہلاف سوبمندیں کاروائی ءِ سرا سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ گوشتگ، فتنہ الہندوستان ءِ ناشرکارانی منطقی انجام ءَ سر کناں۔ بلوچستان ءِ جتائیں دمگاں زمین چنڈ مارگ بوتگ۔ ضلع موسی خیل ءِ دمگ راڑہ شمس چاپ ءَ 90 ءَ چہ گیش دمگاں تاوان رستگ۔ ڈپٹی کمشنر موسی خیل عبدالرزاق خجک ءِ ردا زمین چنڈ ءِ سبب ماڑی کپگ ءَ چہ 20 ءَ گیش مردم ٹپی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پاک بحریہ ءِ پاسنگ آؤٹ پریڈ ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ معرکہ حق ءَ پاک بحریہ ءِ کرد شاندار بوتگ، پاکستان دنیا ءَ امن ءِ علمبردار ءِ وڑا زانگ بیت۔ ایرانی وزارت خارجہ ءَ گوشتگ کہ امریکی ارش ایران ءُ امریکہ ءِ نیام ءَ مفاہمتی یادداشت ءِ ہلاف ورزی انت۔ ایرانی وزارت خارجہ ءِ ردا امریکہ ءَ ایرانی ساحلی نگرانی ءِ تنصیبات ءَ نشانگ جوڑ کنان ءَ معاہدہ ءِ ہلاف ورزی کتگ۔ پاکستان ءُ ایران ءِ نیام ءَ مزنیں تک ءِ رابطہ برجاہ انت۔ ایران ءِ صدر ڈاکٹر مسعود پزشکیان ءِ گوستگیں روچاں اسلام آباد ءِ تر ءُ تاب ءَ پد آؤکیں ماہ ءِ گڈسر ءَ صدر آصف علی زرداری ءِ ایران ءِ تر ءُ تاب ءِ امکان درشان بوگ ءَ انت۔ وفاقی وزیر صحت سید مصطفی کمال ءَ گوشتگ کہ پاکستان ءَ آئندہ 60 روچ ءِ نیام ءَ درمانانی بار کوڈ سسٹم متعارف کنائینگ بیت کہ ایشی ءِ دراہیں تیاری سرجم کنگ بوتگ انت۔ وفاقی وزیر صحت سید مصطفی کمال ءَ پاکستان فارماسیوٹیکل مینوفیکچر ایسوسی ایشن ءِ دورہ کنان ءَ پاکستان ءَ 17 ءُ 18 جولائی ءَ کانفرنس بیت۔ کراچی ءِ درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوت کنت، وہدے کہ محکمہ موسمیات ءَ آؤکیں روچانی پیشگوئی ہم کتگ۔ محکمہ موسمیات ءَ پیشگوئی کتگ کہ دوشنبے ءِ روچ ءَ کراچی ءِ جتا جتائیں دمگاں کمو ہئور ءِ گمان است انت۔ بلوچستان ءَ سیکیورٹی فورسز ءِ دو انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ ہشت دہشت گرد کوش بوتگ۔ I S P آر ءِ ردا سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ ضلع خاران ءُ مستونگ ءَ دو انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ ہشت ناشرکار کشگ بوتگ۔ اے کاروائی ءَ 25 ءُ 26 جون ءَ کنگ بوتگ۔ 25 جون ءَ خاران ءَ چوشکہ 26 جون ءَ مستونگ ءَ کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ خاران ءُ مستونگ ءَ سیکیورٹی فورسز ءِ کامیاب کاروائی ساڑاتگ کہ گوستگیں دو روچانی نیام ءَ ہشت ناشرکار، ایشی ءَ چہ یکے وت کش بمبار ہم ہوار انت۔ قوم بلوچستان ءِ امن ءُ مہلوک ءِ تحفظ ءِ ہاترا جانانی نذرانہ پیش کنوکیں بہادر سیکیورٹی اہلکاراں سلام پیش کناں۔ مزن وزیر شہباز شریف ءَ پاکستان نیول اکیڈمی، پی این ایس رہبر ءَ پاسنگ آؤٹ پریڈ ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ قوم ءِ قربانی ءُ عوام ءِ حمایت پاکستان ءِ اصل طاقت انت، جبکہ ملک عالمی برادری ءَ امن ءِ دائی وڑ ءَ وتی مثبت کردار ادا کنگ ءَ انت۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءِ دمگ بلیری ءِ نزیک ناشناسیں مسلح مردم ءِ تیرگواری ءَ چہ نجی ہوٹل ءِ مالک ءُ معروف تاجر ہاشم خان نورزئی بیران بوتگ۔ پولیس ءِ ردا ارش کنوکیں تیرگواری ءَ پد فرار بوتگ انت۔ بلوچستان ءِ دمگ کوہلو، بارکھان ءُ رخنی ءَ یک رندے واتر زمین چنڈ محسوس کنگ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا زلزلہ ءِ شدت 5.2 ریکارڈ کنگ بوتگ۔ حب ندی ءَ دو مردم ڈبتگ انت ءُ بیران بوتگ انت۔ ایدھی بحری خدمات ءَ کاروائی کنان ءَ یک مردمے لاش کشتگ، جبکہ دومی مردم ءِ واستہ ریسکیو آپریشن برجاہ انت۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءُ ایران ءِ وزیر خارجہ عباس عراقچی ءَ ٹیلی فون رابطہ کتگ۔ ایشی ءِ تہا امن ءُ استحکام ءِ عزم ءِ اعادہ کنگ بوتگ۔ دفتر خارجہ ءِ ردا ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ چہ گپ ءُ تران کنان ءَ اسحاق ڈار ءَ خطہ ءِ امن ءُ استحکام ءِ حصول ءِ ہاترا پاکستان ءِ عزم ءِ اعادہ کتگ۔ جولا شاہو ءَ آپ ءِ کمی ءِ سبب جاہمننداں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں دگ ءِ سرا نندانک جتگ، چرشی ءَ سانگھڑ حیدرآباد روڈ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند انت۔ زہرشانی کنوکاں محکمہ آبپاشی ءِ عملہ ءِ سرا مبینہ وڑا رشوت زورگ ءُ آپ ءِ کشگ بدل کنگ ءِ بہتام جتگ۔ عملہ ءِ اے عمل ءَ چہ کشاراں تاوان بار انت۔ سیالکوٹ ءَ مصنوعی مہنگائی ءَ شہریانی مشکلات ءَ گیشی کتگ۔ شہری ءِ گوشگ انت کہ انتظامیہ ءِ ناقص نگرانی ءِ سبب ءَ دکاندار گیشی نہاد ءَ چیز دئیگ ءَ انت۔ عوام ءَ ضلعی انتظامیہ ءَ چہ لوٹ کتگ کہ ناجائز منافع خوری ءُ مصنوعی مہنگائی ءِ دارگ ءِ واستہ موثر اقدامات کنگ بہ بیت۔